چراگ دست ءِ دل ءَ کتا تو کجا کجا ئے تہاریا۔ من چراگ دست ءِ دل ءَ کتا تو کجا کجا ئے تہاریا۔ بپرس منی باتن ءَ تو کجا کجا ئے تہاریا۔ ترا چے گشاں تئی گندگ ءَ منی دل چہ پیم ءَ قرارگی۔ ترا چے گشاں تئی گندگ ءَ منی دل چہ پیم ءَ قرارگی۔ بلے روچ ءِ نور ءِ برمش تو روشنا ئے تہاریا۔ خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق بلوچ یکجہتی کمیٹی خاران کی جانب سے 25 جنوری دالبندین راجی مچی کے حوالے سے جاری آگاہی مہم کے سلسلے میں چیف چوک خاران میں کارنر میٹنگ منعقد ہوئی۔ بی وائی سی خاران زون کے زیر اہتمام چیف چوک خاران میں 25 جنوری دالبندین مرکزی راجی مچی جلسہ عام کی تیاریوں کے سلسلے میں کارنر میٹنگ کا انعقاد کیا گیا، جو جلسے کی شکل اختیار کر گیا۔ جلسے میں بی وائی سی کی مرکزی رہنما ڈاکٹر صبیحہ بلوچ، سیاسی قبائلی شخصیت ملک عبدالقدوس میروانی، میر سلام جان سیاپاد اور خواتین اور بچوں سمیت طلبہ تنظیموں کے رہنما اور سیاسی اور قبائلی شخصیات نے بڑی تعداد میں شرکت کی۔ جلسے میں لوگوں نے لاپتہ ہونے والے افراد کی تصاویر اٹھا رکھی تھیں۔ جلسے سے خطاب کرتے ہوئے ڈاکٹر صبیحہ بلوچ، سماجی رہنما عبداللہ بلوچ سربراہ اور دیگر نے خطاب کرتے ہوئے کہا۔ منی مہروان راج، منتوار شمئے کہ دھمکیانی توکا، اے سختیانی توکا شما در کائیں، شما کائیں مارا گوش دارگ ءِ واسطہ۔ اے درشان کا شمئے ہما بھروسہ ءَ شما مئے سرا کنگ ءَ۔ او ما شمئے گوما وعدہ کناں کہ تاکہ اے ساس اے بھروسہ ءِ واسطہ اوشتی۔ و ہما روچ کہ اے سال نبی، ہما روچ کہ و ترسا بھی پاکستان زندہ باد کرت کنگا نئے کہ پاکستان ءَ وت ختم کنگا ءَ، پاکستان ءَ وت مئے دل ءِ توکا چہ پروشگ ءَ۔ اما چون پاکستان زندہ باد بگوشی کہ آئی چک گار بیگواہ ءَ؟ آئی ما چون پاکستان زندہ باد بگوشی کہ آئی چکی انگل لاش آرا سر بوت لوگا؟ اما چون پاکستان زندہ باد بگوشی کہ آئی دے روچا آئی چکانی لاش آئی واسطہ، آئی دی واسطہ اتکگا؟ اما چون پاکستان زندہ باد بگوشی کہ آ تنی وتی زانگا نئے کہ منی چک کجا ءَ؟ آیا منی چک دشتے ہما نامعلوم مردمانی قبرستان دفنے یا منی چک توتک اجتماعی قبرے اڈانی گوما گون بوتگا یا منی چک انچی جاگہ قبرے انچی جاگہ دفن کتگا کہ انگا ما زانگا نیا؟ اے سوالانی گوما پاکستان زندہ باد بوت کا؟ ہچ بر بوت نہ کا۔ ہچ بر بوت نہ کا۔ اے جبر و ظلم گوما بوت نہ کا۔ مئے سرا چکا ظلم بوگا ءَ، ما وتی ارساں ریچینگا کاہاں اے سڑکانی سرا۔ ما وتی ظلمیں قصہاں گوشگا کاہاں اے سڑکانی سرا۔ بلے ظالمیں ریاست ہمیدا بھی مارا برداشت نہ کا۔ ما گوشیں کہ ما وتی راج ءَ مچ کناں، وتی کشگ ءِ ہلاف ءَ، گوشی ما ترا نیلی۔ گڑا من چی بگوشی کہ آؤ ٹھیک ہے، مئیل منا بکش، کئے گوشی منا بکش؟ منا کہ درد بوگا ءَ، من آؤ کوکار کنگ لوٹگا آں، آ منا گوشی آؤ کوکار مکا۔ گڑا ادا غلط کئے؟ منی یا پاکستان ءِ؟ من وتی راج ءَ وانینگ لوٹگ ءَ آں۔ اے وانینگ ءِ ہاترا ما پہ لوگ لوگ، پہ میتگ میتگ کتاب ءَ سر کناں، آ گوشی کتاب میڑ مکن۔ گڑا ادا کئے غلط ءِ؟ ما گوشگ ءَ آں کہ مارا مکش، مارا بزگ مکن، مئے زمین کہ خدائے داتگیں ہزاراں نعمتانی مالک ءِ، تو مارا چو بزگ مکن، آ گوشی چو مگوش۔ گڑا ادا غلط کئے؟ منو یا ریاست ءِ؟ من تو مچ وا وتی درد قصہ نہ کنگ ءِ واسطہ منی تئی سرا ایف I R کا، منی تئی سرا تیر گواری کا۔ ادا غلط کئے؟ ادا منی تئی دستا یک مائکے، یک موبائلے، یک فوٹوے اوشتاتگ۔ و آئی دستا یک تپنگے، آئی دستا ہما کاغذ قلما کہ آئی ذریعہ ترا ایف I R کا، ترا بندیگ کا۔ آئی کرا ہما آنسو گیس استا کہ ترا جنت و تئی چما کور کنت۔ آئی کرا ہما ڈنڈا است کہ آئی زور سرا منا ترا جاہل کنگ لوٹگا ءَ۔ گڑا دہشت گرد کئے؟ ہمے دا تضاد شروع بی، ہمے دا فرق شروع بی۔ ریاست مارا شمارا دہشت گرد گوشی۔ ما کسا بیم دیا، ما کسا ترسے نا، ما نیم شپا کسے لوگا پترا۔ ما انوگے چوک سرا اوشتاتگے، یک بلبے پرشتا، ما یک سنگے لیٹینتا، انا۔ بلے آئی دستا تفنگے، آ نیم شپا کہ مارا بیم دا، مارا ترسینی، مئے لوگا پتری، بغیر اجازتا۔ آ ہر چیک پوسٹ سرا مارا ترا گھنٹہ گھنٹہ داری، بغیر عذرا۔ آ منا ترا پاٹ شپاٹ کے ریگانی سرا، منی تی پاد سلنسر سرا سوچی۔ آ منی تی گاڑی ء ریتا مانکا کہ من تو گوشن بجا بمیرا ریک توکا۔ گڑا دہشت گرد زانگ بی کہ کئے؟ دہشت گرد ہما ریاستی ہمک ادارہ کہ مرچی بلوچ ء ترسے آماچ کنگی جہدا۔ کشگ وتی جاگہ، برگ وتی جاگہ۔ بلے آئی ہما ترس دیگ ء ماحولے دہشت گرد ہمائی ء گوشگا، آ دہشت پھیلائینگا، ما شما دہشت پھیلائینگا نیا۔ فرق ہمے دا ظاہر بی۔ گڑا وہدے کہ فرق ظاہر بی کہ من تو پرامنا، من تو ایمنی ء واسطہ جہد کنگا ہاں، من تو وتی زند ء واسطہ جہد کنگا ہاں۔ و آ مئے مرگ ء واسطہ کوشاں۔ فرق ہمے دا ظاہر بی۔ آیا تو ریاست ء گوما ہوار بی مرگ ء واسطہ جہد کنے یا تو بلوچ ء گوما ہوار بی زندگی ء واسطہ جہد کنے؟ سلام بلوچ راج، انچو شما سرپد کہ بلوچ چست بئیگ و کشگ، انقلابی صورتحال ہے۔ ہم گندگ ہیں کہ مروچی خاران نہ بلکہ پورے بلوچستان ء یک انقلابی، یک انقلاب عوامی انقلاب ء اور یہ ریاست کے خلاف اور ریاست کے ہما کہ پالیسی آنی خلاف، ہما ریاست ہر چک کی چل ہمائنی خلاف درا اور دیما جنزانے۔ ممنوع جون دور دئیگ بوتگ، لاش دور داتگ ریاست ء۔ تو اے حوالہ ء 25 تاریخ ء یک دالبندین ء یک ٹوئیں اجلاسے بیت۔ شہ درست بلوچ راج ء من ہمے مطالبات ء کنیں کہ آ بیاینت ء بہر بزورنت، پرچے کہ مرچاں مئے واسطہ دگہ ہچ پش نہ کپتہ، پش کپتہ صرف ہمے پش کپتہ کہ ہما بیایں روڈاں در بیایں، و وتی ہما گار و بیگواہیں بلوچ براس ہستاں، گوار ہستاں کہ بیگواہ بوتگاں، آوانی خاطر بیایں گپ جناں۔ اور ریاست ء ادا وتی ٹوٹلی مشینری شروع کرتا، ہر وڑیں جاگہ پول دور داتا، یہ ہمے خاران ایریا انت، ادا ہرماگے راہ بوتگ انت، ایشان درا راہ و راہبندانی ڈالینتا، پرچے کہ آ ریاست یا وتی درستیں مشینری و طاقت وتی استعمال کنت۔ تو ما باید ہم در بیایں، اے پروگرام کامیاب بکنیں، پروگرام انشاءاللہ کامیاب ہے۔ باید ہم ڈن آؤکیں مہمان کاینت، بلوچستان سنگت خاران ء ہر گس گسار معلوم مہمان نوازی جوان بہ بیت۔ اکثر ماس گریوگان۔